دوستو سڀ کان پهرين ويڊيو ٻڌو. توکان ڀلو آهي ٽٽو الا جيڪو مزا ڪرائي ٿو. يار پوڙها ڪجهه شرم ڪر هي تنهنجي عمر آهي ههڙا ويڊيا ٺاهڻ جي يار تون گهر ۾ ويهي اهڙيون گاريون پيو ڪڍين تو ڪجهه اکين ۾ ڪونه ٿي ٿئي هي تنهنجي عمر آهي يار ماء پيء سڀ ڀيڻون وغيره تنهنجي گهر ۾ هونديون اهو ويڊيو اهڙا ويڊيا ٺهبا آهي يار الله کي الله کي مڃ الله کي مڃ يار ڪي ٽڪ ٽاڪ تي ڏسڻ وارا ڀيڻون ڀاء سڀ هوندا يار اهڙيون ويڊيو نه ٺاهه مهرباني ڪر مهرباني ڪر چند لائڪن جي ڪري تون اهڙيون ويڊيو ٺاهيندو پنهنجي گهر ۾ ويهي ڪجهه توکي اکين ۾ نٿي ٿئي الله کي مڃ الله کي مڃ يار قيامت به اچڻي آهي ڪجهه رحم ڪر رحم ڪر دوستو يار هن جي اڳيان هن کي ڪجهه ريپوسٽ ڪريو ويڊيو ٺاهي ٿو ٽڪ ٽاڪ وارن کي گذارش آهي يار جيڪو به اهڙا ويڊيو ٺاهي ان تي بينڊ هنيو وڃي مهرباني ٿيندي.